جامے رحمانیا ادارہ علی شان جامے رحمانیا ادارہ علی شان جامے رحمانیا ادارہ علی شان پڑھتے نے بچے تھے رب دا قرآن جامے رحمانیا ادارہ علی شان جامعہ دے وچ اج جلسہ پیارا ہے جامعہ دے وچ اج جلسہ پیارا ہے دوروں دوروں لوگ آئے عجبی نظارہ ہے دوروں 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 لوگ آئے عجبی نظارہ ہے ہر پاسے دستی عوام ہی عوام جامع رحمانیا ادارہ علی شان جامع رحمانیا ادارہ علی شان جامع رحمانیا ادارہ علی شان توجہ کرو میں کیوں نہ کہنا جاواں شہر کنگن پور دی عظیم درسگاہ ہے شہر کنگن پور دی عظیم درسگاہ ہے اس درسگاہ اُتے راضیوں الائے اس درسگاہ اُتے راضیوں میں بلا تاخیر دعوت خطاب دیندا ہاں فضیلت الشیخ قاری القرآن محبوب عوام محترم جناب قاری عبد الرزاق طاہر صاحب ان سے درخواست کرتا ہوں کہ وہ خطاب فرمائیں وہ الحمدللہ اسی ادارے کے فاضل ہیں اور اللہ گواہ ہے کہ وہ دن رات اس ادارے کے لیے جتنی محنت کرتے ہیں جتنی کوشش کرتے ہیں اور الحمدللہ بے لوس بے لوس بے لوس الحمدللہ اس ادارے کے ساتھ دن رات محبت عقیدت احترام کرتے ہیں میں اپنے برادر اکبر کے لیے دعا گو ہوں اللہ ہمارے بھائی کے علم و عمل میں خیر و برکت عطا فرمائے اللہ اس میرے بھائی کے اس میرے بھائی کو صحت اور عافیت والی لمبی عمر عطا فرمائے میرے عظیم بھائی میرے بڑے بھائی فضیلت الشیخ قاری عبد الرزاق طاہر صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ 12 بج گئے نے لگتا ہے تہاڈے بھی 12 بج گئے نے بہ بہ کے سلام دا جواب عنایت فرماؤ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمد لله وحده اللهم صل وسلم على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولنذيقنهم من العذاب الأدنى دون العذاب الأكبر لعلهم يرجعون وقال الله تبارك وتعالى في موضع آخر الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب ری رات جاگنا بڑا اوکھا
ਰੇ ਰਾਤ ਦਾ ਜਾਗਣਾ ਬੜਾ ਔਖਾ, ਨਹੀਂ ਜਾਗਦਾ ਕੋਈ ਬਿਕਾਰ ਰਾਤੀ, ਇੱਕ ਜਾਗਦਾ ਇਸ਼ਕ ਦੀ ਮਰਜ਼ ਵਾਲਾ, ਦੂਜਾ ਜਾਗਦਾ ਸਖਤ ਬਿਮਾਰ ਰਾਤੀ, ਇੱਕ ਜਾਗਦਾ ਚੋਰ ਜੋ ਸਨ ਉੱਤੇ, ਤੇ ਦੂਜਾ ਜਾਗਦਾ ਰੱਬ ਦਾ ਤਲਬਗਾਰ ਰਾਤੀ। ਜਦੋਂ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਸੌ ਜਾਂਦੀ, ਇੱਕੋ ਜਾਗਦਾ ਪਰਵਰਦਿਗਾਰ ਰਾਤੀ। ਔਰ ਗਲਤ ਸੰਗਤ ਵਫਾ ਨਹੀਂ ਦਿੰਦੀ, ਵੀ ਹਈ ਹਯਾ ਨਹੀਂ ਦਿੰਦੀ, ਗਲਤ ਸੰਗਤ ਵਫਾ ਨਹੀਂ ਦਿੰਦੀ, ਵੀ ਹਈ ਹਯਾ ਨਹੀਂ ਦਿੰਦੀ। ਕਸੂਰ ਹੁੰਦੇ ਨੇ ਜ਼ਰੂਰ ਲੋਗੋ, ਐਵੇਂ ਦੀ ਕੁਦਰਤ ਸਦਾ ਨਹੀਂ ਦਿੰਦੀ। ਹਮਾ ਕਿਸਮ ਦੀ ਹਮਦੋ ਸਾਨਾ ਅੱਲਾ ਜੱਲਾ ਜਲਾਲੁਹੁ ਅੱਜ਼ਾ ਇਸਮੁਹੁ ਜੱਲਾ ਜ਼ਿਕਰੁਹੁ ਵਾਲਾ ਇਲਾਹਾ ਗੈਰੁਹੁ ਦੀ ਪਾਕ ਜ਼ਾਤ ਵਾਸਤੇ ਖਾਸ ਹੈ। ਬੇਸ਼ਮਾਰ ਲਾ ਤਾਦਾਦ ਅਨਗਿਨ ਦਰੁਦ ਸਲਾਮ امام الانبیاء سید الاولین والآخرین امام اعظم قائد اعظم رہبر اعظم محسن اعظم امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ رسول معظم نبی محترم اعلی حضرت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تجبہ مقدسہ متخرہ معظم واسطے خاصے۔ محترم سامعین معزز حاضرین، اللہ رب رحمان دا احسان عظیم سمجھو، مالک کائنات نے مصروفیت دے باوجود، موسم دی خرابی دے باوجود اپنے گھر اندر بیٹھن دی سعادت نصیب فرمائیے۔ میں دعا گو ہاں اللہ میری حاضری تسا سب احباب دی تشریف آورے قبول فرمائے، اور اس ادارے واسطے اپنے مادر علمی واسطے میں ہمہ تن ہمہ وقت دعا کرنا۔ اللہ تعالی میرے استاد محترم فضیلت الشیخ استاد العلماء استاد القراء استاد الحفاظ حضرت مولانا قاری محمد صادق رحمانی صاحب متعن اللہ بطول حیاتہ دامت برکاتہم العلیہ، اللہ انہاں دیاں محنتاں کوششاں کاوشاں اللہ اپنی رضا و رحمت نال قبول فرمائے، جو انہاں نے پودا لگایا اور جو ساتھی جو میرے بھائی میرے نوجوان بزرگ اس پودے دی آبیاری کر رہے نے، اللہ تعالیٰ سبنا دیاں محنتاں محبتاں پیار اپنی رضا و رحمت نال قبول فرمائے، دنیا آخرت دے اندر عزت اور کامیابی دا باعث بنائے، سب کہہ دو آمین۔ معزز سامعین و سامعات، رات دا کافی حصہ بھی چکے ہیں، میرے تو قبل میری جماعت دے جید علماء کرام و خطبہ اعدام نے اپنے اپنے خیالات دا اظہار فرمائے۔ میرے ذمے استاد محترم حضرت شیخ قاری صادق رحمانی صاحب حفیظہ اللہ تبارک و تعالی نے جو موضوع لگایا، جو سبق سنان دا آرڈر فرمایا، وہ ہے اصلاح معاشرہ۔ تو میں انشاءاللہ الرحمن اللہ دی توفیق نال ایک کوشش کروں گا کہ میری زبان وچوں کوئی ایسا جملہ نہ نکلے جس کا مینوں فائدہ نہ ہوئے یا تہانوں فائدہ نہ ہوئے۔ میں سفر کر کے آیا، میرے آن تک مقصد تہاڈی زیارت اور ملاقات تک مقصد لے کے آیا، تسی اپنا قیمتی ٹائم نکال کے نیند قربان کر کے تا دیر اللہ دے گھر اندر تشریف فرما ہو، تہاڈے بیٹھن دا تشریف لے آن دا ٹائم دین دا جاگن دا کو مقصد ہے۔ بڑے ہی اختصار دے نال قرآن و سنت دی روشنی دی اندر کو چند باتاں تس حضرات دی خدمت دی اندر گوشت گزار کرن دی سعادت حاصل کروں گا۔ سارے مل کے دعا فرماؤ، اللہ شرح صدر فرمائے، عبادت اور نیکی سمجھ کی اللہ کچھ بیان کرن دی توفیق عطا فرمائے، جو میں بیان کراں تسی سماعت فرماؤ، اللہ میرے سمے تمام احبابوں پوری زندگی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ محترم بھائیو، عزیز ساتھیو،
ہوشیار ہو کے بیدار ہو کے ہمتن سراپا گوش بن کے پوری نہما کنال مکمل استغراق نال کامل توجہ دنال گوڑے چھٹ کے طرح تشریف رکھو عبادت سمجھ کے نیکی سمجھ کے طرح سماج فرمانا اور اگر میری زبان میں جو کوئی کرخت یا سخت جملہ نکل جائے تو ہاری طبیعت دے نا گوار کو جملہ سردد ہو جائے تو در گدر فرمانا اللہ میرا گواہ ہے میں خیر خواہدہ پیغام کامیابی اور عزت پیغام دینا چاہنا حضرات میرا موضوع ہے اصلاحی معاشرہ حضرات تیرا محبت نہ سماعت فرمانا آج تیرا معاشرہ بگاڑ دا شکار ہے اوئے چل آج تیرا معاشرہ بگاڑ دا شکار ہے ہر طرف پریشانیاں ہی پریشانیاں ہر طرف ظلم و ستم دے بدار گرم نے آئے دن دی اخبارات دے اندر تسی اپنی اکھاں نال مشاہدہ کردے ہو لوگو تیرے ملک پاکستان دے اندر طرح طرح دیا مصیبتاں پریشانیاں اور دکھاں دا آئے دن نزول ہو رہے ہے اے جو موجودہ صورت حال ہے حضرات تند دی صورت حال تو تسی بخوبی آگاہ ہو کس قدر حادثے کس قدر پریشانیاں اور کس قدر جناب تھکاوٹاں تے پریشانیاں لوگ میری ملت دا نوجوان پریشان بزرگ ماں بہن بیٹی پریشان ہے لوگ امت مسلمہ ذلت دا شکار ہے اسی وجہ ساڈیاں بد عملیاں دا نتیجہ ساڈے گناہاں تے کرتوتاں تے جرائم دا نتیجہ حضرات محترم کیڑا جرم ہے جڑا مسلماناں در نہیں پایا جاندا جس معاشرے دے اندر قبراں دی پوجا عام ہو جائے جس معاشرے دے اندر مالک کے کائنات نال بغاوت کیتی جائے لوگو جس معاشرے دے اندر مالک کے کائنات دی حقوق چھین کی اللہ دی مخلوق نو دیتے جان جس معاشرے دے اندر محبوب پیغمبر علی کی صلات و سلام دی لوگو ختم نبوت تے ڈاکے ڈالے جان جس معاشرے دے اندر میرے آقا دی توہین کیتی جائے انسلٹ کیتی جائے بے عزتی کیتی جائے جس معاشرے دے اندر میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ تے کیچڑ اٹھالیا جائے صحابہ دی توہین کیتی جائے صحابہ دی گستاخی کیتی جائے حضرات میں دلائل دی بنیاد تے بات کرنا چاہنا جس معاشرے دے اندر لوگ امہات المؤمنین تے تبرع بازیاں کیتیاں جان جس معاشرے دے اندر قرآن دی توہین کیتی جائے قرآن دی انسلٹ کیتی جائے لوگ جس معاشرے دے اندر عصری تعلیم نو قرآن تے مقدم کیتا جائے جس معاشرے دے اندر زنا عام ہو جائے لوگ چوری عام ہو جائے ڈاکہ عام ہو جائے رشوت عام ہو جائے سودی کاروبار عام ہو جائے جس معاشرے دے اندر بے پردگی عام ہو جائے بے حیائی عام ہو جائے جس معاشرے دے وچوں حیا دا جنازہ نکل جائے غیرت دا جنازہ نکل جائے لوگ عزت دا جنازہ نکل جائے جس معاشرے دے اندر سودی کاروبار کیتا جائے شراب نوشی عام کیتی جائے لوگاں تے ظلم تے زیادتیاں تے بازار گرم کیتے جان رب دی قسم اٹھا کے کہنا وہ معاشرہ کدی سکون نہیں پا سکتا وہ معاشرہ کدی ترقی نہیں کر سکتا اس معاشرے دی اللہ دی کدی رحمت دا نزول نہیں ہو سکتا اللہ اکبر کبھی لوگوں معاشرے دی صلاح کیویں ہو سکتی ہے امن کیویں آ سکتا ہے چین کیویں آ سکتا ہے سکون کیویں مل سکتا ہے آو لوگوں اپنے اللہ نا تعلق مضبوط کر لو مال کے کائنات بن جاؤ امام الانبیاء جناب محمد رسول رسول اللہ پھر کہہ دیو پھر کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے من کان للہ کان اللہ لہ لوگو جو اللہ کا بن جاتا ہے اللہ اس کا بن جاتا ہے جس آدمی دا تعلق اللہ نال مضبوط ہو جائے مال کے کائنات نال جس آدمی دا ربط مضبوط ہو جائے وہ بندہ دنیا دی عزت پاندا ہے دنیا تے شان پاندا ہے دنیا تے مقام پاندا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ عزت نصیب فرما دیں گے اور ذرا تیان نہ سننا معاشرے دی اصلاح کیویں ہو سکتی ہے میں چند ایک نسخے بیان کرنا چاہنا اور اللہ کو دعا بھی کر اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے اور ذرا پیار نہ سننا امام الانبیاء جناب محمد رسول اللہ پھر بولو امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام سن کے محبت پیار نال درود پڑھیا کر صبح بھی پڑھیا کر رات میں پڑھیا کر لیل و نہار پڑھیا کر محبت نال پڑھیا کر پیار نال پڑھیا کر دل لگا کے پڑھیا کر آ لوگ توجہ کرنا ابو داؤد دی حدیث دا ترجمہ پیش کر دیا اللہ اکبر کا بھی
کبیرہ ابی بن کعب رضی اللہ تعالی عنہ حدیثت جب بیان کر دی نے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا بھی کثرت نہ درود پڑھیا کر زیادہ تو زیادہ پڑھیا کر توجہ توجہ سنیا اللہ کو اکبر کبیرہ آقا دا فرمانے زیادہ درود پڑے گا ایزان تکفا غمو کا ویغفر لکا زمبو کا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے ہیں او لوگوں زیادہ درود پڑھن دی برکت دے نال اصلاح دی بات ہون لگی ہے آقا علیہ السلام نے فرمایا ہے اللہ ساریاں پریشانیاں ختم فرما دیں گے اللہ مصائب و علم دا خاتمہ کر دیں گے اللہ دکھاں دا خاتمہ کر دیں گے زیادہ درود پڑھن دی برکت نال میرے آقا علیہ السلام فرماندے ہیں اللہ زندگی دے گناہ وی فرما دیں گے اصلاح دا پیغام پڑھیا کر اج وعدہ کر کے جانے کہ دس مرتبہ صبح پڑھا گے دس مرتبہ رات نو پڑھنا وعدہ کرو رب دے گھر وچ بیٹھ کے گل تہاڈے کچھ پلے پیدا ہے لوگو دس مرتبہ صبح پڑھو دس مرتبہ رات نو پڑھو تو کوئی زیادہ لمبا چوڑا درود نہیں اللہم صلی وسلم علی نبی جینا محمد اللہم صلی وسلم علی نبی جینا محمد حضرات چھوٹا جا درود پاک ہے یہ جو بندہ ہی مومن دس مرتبہ صبح پڑھے دس مرتبہ رات میں پڑھے دنیا تے سکون ہے دنیا تے آرام ہے دنیا تے چین ہے دنیا تے عزت ہے دنیا تے برکت ہے اللہ دی رحمت ہے اور حضرات کل قیامت دا دن ہوئے گا اللہ محبوب پیغمبر دی شفاعت نصیب فرما دیں گے آقا دی شفاعت مل جائے گی اللہ میں نے تہن پڑھن دی توفیق عطا فرمائے کہ آؤ آقا نال انجدا پیار کریے جند جان سونے آقا تو نثار کریے آؤ آقا نال انجدا پیار کریے جند جان سونے آقا تو نثار کریے او اللہ کسی نو نہیں خالی موڑ دا نیکو بد ہوئے کسی دا نہیں دل توڑ دا سب مل کے دعاواں گنہگار کریے آو آقا نال انج دا پیار کریے لوگوں بڑا پیارا جملہ تہاڈی نظر کر لگا اللہ جدوں تک جند دیا سوانے ربا تیرے اگے کوئی دعوانے میں منگل لگاڑا وانس کیا دو آمین پھر بولو آمین بڑی اعلیٰ چیز منگل لگا بڑی اعلیٰ چیز منگل لگا حضرات رات توجہ کریا دے اللہ جدوں تک جند دیا سوانے ربا تیرے اگے کوئی دعوانے اللہ اسی وی مدینے دا دیدار کریے اللہ مکے تے مدینے دا دیدار کریے جند جان سونے آقا تو نثار کریے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تجبہ تے درود پڑھنا ہے لوگو بڑی محبت والی بات اسلام دا پیغام اللہ اکبر کبیرہ ہے درود پڑھیا کر ضرور پڑھیا کر مسنون پڑھیا کر محبت نال پڑھیا کر پیار نال پڑھیا کر اللہ اکبر کبیرہ توجہ کرنا توجہ کرنا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا ہے جامعہ ترمذی اندر روایت موجود ہے توجہ کرنا ہے سیدنا پیارے عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ عرض ہے حدیثت جب بیان کر دینے اللہ اکبر کبیرہ توجہ فرمانا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دن لوگوں جڑا بندہ تین کام کرے گا بولو کنے کام بولو
جڑا بندہ تین کم کرے گا فقیر دیاں باتاں پلے بن کے لے جائے میرے سونیا باتاں تیرے کم آن گیا میرا کال سلام فرما دے جڑا بندہ تین کم کرے گا المقص فی الصلاۃ المقص فی المساجد بعد الصلاۃ المقص فی المساجد بعد الصلاۃ والمشی علی الاقدام الى الجماعات واسباب الوضوء علی المکاره اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جرا بندہ تین کام کرے گا توجہ کرنا ہے آقا دا فرمان ہے نمبر ایک جرا بندہ نماز با جماعت ادا کر کے مسجد اندر انتظار کردا ہے نماز با جماعت ادا کردا ہے یعنی نمازی بندہ ہے نمازی بندہ نمازی بندہ ہے آقا علیہ السلام فرماندے نے نماز دی پابندی کرنے والا ہے نماز دی ادائیگی کرنے والا نماز ادا کرنے والا ہے اللہ دی عبادت کرنے والا اللہ دی بندگی کرنے والا ہے مالک کائنات سامنے قیام رکھو سجدہ کرنے والا ہے میرے آقا علیہ السلام فرماتے ہیں لوگو یہ نماز پڑھتا ہے مسجد اندر آ کے اور نماز پڑھ کے کچھ دیر مسجد اندر رک جانے والا ہے کچھ دیر مسجد اندر ٹھہر جانے والا ہے کچھ دیر مسجد اندر قیام کرنے والا ہے کچھ دیر مسجد اندر بیٹھ جانے والا ہے اللہ اکبر کبیرہ بظاہر چھوٹا جا عمل ہے لوگوں نماز پڑھ کے مسجد اندر کو دو چار منٹ بیٹھنا کوئی دو چار منٹ بیٹھ جانا بظاہر معمولی جا عمل ہے بظاہر چھوٹا جا عمل ہے حضرات سنے دی عصمت کتنی زیادہ ہے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں والمشی علی الاقدام الی الجماعۃ اپنے قدمہ تے چل کے مسجد نو جانے والا مسجد دا سفر کرنے والا مسجد نو آنے والا نماز دی ادائیگی واسطے نماز دی پابندی واسطے اذان دی پابندی واسطے نماز واسطے مسجد نو چل کے آنے والا اللہ اکبر کبیرہ تے تیسرا کم کیڑا کرنا ہے وہ اسباغ الوضوء علی المکاره نہ چاہنے دے باوجود اچھے طریقے نال وضو کرنے والا اچھے طریقے نال وضو کرنے والا ہے جڑا کم بندہ ہے تین کم کرے گا مسجد وچ بیٹھ کے انتظار کردا ہے چل کے مسجد نو آندا ہے اچھے طریقے نال وضو کردا ہے حضرات او دی عصمت کیسی ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں ومن فعل ذالک سنو حدیث جامع ترمذی دی میرے علماء تے مشائخ تشریف فرمانے ومن فعل ذالک عاش بخیر ومات بخیر عاش بخیر ومات بخیر عاش بخیر ومات بخیر وکان من خطیئته کیوم ولدته امه اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں لوگوں جڑا بندہ یہ تین کام کرے گا اللہ اس بندے نو زندگی عزت تے سکون والی نصیب فرما دیں گے نبی دی زبان غلط ہو سکدی بولو ترا سارے سوچے جے کنا کو مسجد دا سفر کرنے آ کنا کو مسجد نو چل کے آنے آ کنا کو مسجد وچ بیٹھ کے اسی ویٹ کرنے ہاں ساڑیاں مصروفیتیں ہی بڑیاں نے ساڑیاں مجبوریاں ہی بڑیاں نے ذمہ داریاں ہی بڑیاں نے دکان چھڈن نو دل نہیں کردا اپنا گھر چھوڑن نو دل نہیں کردا دوستاں دی محفل مجلس چھوڑن نو دل نہیں کردا اللہ کو اکبر کبھی لوگو سنو سنو تے آن دے نال نمازی بن جاؤ نمازی بن جاؤ مساجد نو آیا کرو مسجد نو آباد کرو مسجد نو محبت کرو مسجد نو دل لگا لو مسجد اندر بیٹھیا کرو وضو کریا کرو میرے آقا دا فرمان جڑا بندہ اے تین کم کرے گا عاش بخیرن اللہ سکون والی زندگی دیں گے عاش بخیرن عزت والی زندگی عاش بخیرن شان والی زندگی عاش بخیرن ایمان والی زندگی عاش بخیرن لوگوں برکت والی زندگی اور سنو میرے محبوب پیغمبر دا فرمان ہے وبات بخیرن جڑا بندہ یہ تین کام کرے گا موت آئے گی تے خاتمہ بالایمان ہو جائے گا ایمان تے موت آئے گی میں دعا ہی کر سکنا الہی زندگی شان والی دے دے اللہ موت ایمان والی دے دے آمین کہہ دیو آمین
انہیں اللہ دعا کیتی، انہیں افضل دعا کیتی، اتنی پیاری دعا کیتی ہے، تسی ٹاسم ایسے کوئی نہیں ہوئے۔ اللہ میں دعا کرنا، اللہ میں دعا کرنا، زندگی شان والی نصیب فرما میرے اللہ، موت ایمان والی نصیب فرما۔ لوگوں ایمان والی موت کو معمولی بات ہے، ایمان والی موت سبحان اللہ کیا بات ہے۔ اور سنو، میں صحیح بخاری دی حدیث پیش کر دیا، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا، من مات وهو يعلم انه لا الہ الا اللہ دخل الجنہ۔ دوسری روایت صحیح البخاری دی اندر، من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں، لوگو جس بندے دا خاتمہ بالایمان ہو جائے گا، نمازی بندہ ایمان والا ہے، مسجد میں آباد کرنے والا ایمان والا ہے، مسجد میں بیٹھنے والا ایمان والا ہے، اچھے طریقے سے وضو کرنے والا ایمان والا ہے۔ میرے آقا علیہ السلام فرماتے ہیں، لوگو جس بندے نو ایمان تے موت آئے گی، ادھر موت آئے گی، اللہ جنت دا داخلہ نصیب فرما دیں گے۔ میں دعا کرنا اپنے واسطے، سبنا واسطے، تسی بھی سارے دعا کر لو۔ اللہ اکبر کبیر، اللہ کو دعا کریا کرو کہ چھڈ کے جہان رب، میں جس ویلے جاواں کلمہ طیب پڑھ برد سناواں، آوے فرشتہ جدوں سانوں لے جان نو، آوے فرشتہ جدوں سانوں لے جان نو، رکھی سلامت ربا ساڈے ایمان نو، نسا دا ویلا کوئی دکھ نہ پاوا، چھڈ کے جہان ربا میں جس ویلے جاوا، کلمہ طیب پڑھ ورد سناوا۔ میں سبن واسطے دعا کر لگا، اللہ ایک واری اپنا گھر دکھا لے۔ پھر کہہ دو آمین۔ اللہ تو میری شخصیت نو نہ دیکھی، اللہ میں اپنی غلطی دا، کمزوری دا، مسٹیک دا پورا پورا احساس ہے میرے شاہ۔ پھر نبی دی زبان سچی ہے تو مسافر دی دعا رد نہیں کردا۔ اللہ میں اپنے بزرگاں تے علماء تے مشائخ تے اپنے مہماناں نے گرامی دی موجودگی دے اندر ایک مسافر ہونے دے ناطے دعا کرنا، اللہ اج دے پروگرام دی برکت دے نال سبنا نو مکے بھی لے جا، مدینے بھی لے جا۔ آمین۔ یہ آمین تے کہہ دیو۔ اللہ مکے بھی لے جا، مدینے بھی لے جا، ایک واری اپنا گھر دکھا لے دے، سم سم دا پانی رج رج پیال دے، تی کے آب سم دم شفاواں میں پاوا، چھڈ کے جہان ربا میں جس ویلے جاوا، کلمہ طیب پڑھ فرد سناوا، بہادر نکل جائے حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا، ہے یہ تین کام کرنے والا، عائشہ بھی خیر و ماتا بھی خیر، اللہ عزت والی زندگی نصیب فرما دیں گے، اللہ شان والی زندگی نصیب فرما دیں گے، و ماتا بھی خیر۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دیں، لوگو یہ نمازی بندہ موت آئے گی، خاتمہ بالایمان ہو جائے گا۔ اور اس تو وڈی گل اور بھی سن لو، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا، لوگو جرا بندے تین کما دے اہتمام کردا رہندا ہے، وکانا من خطیئتہ کا یومی ولدت امہ۔ میرے آقا دا فرمان ہے کہ لوگو اس نمازی بندے نو مسجد نو آن والا، مسجد وچ بیٹھن والا تے وضو کرنے والا بندہ، اللہ انہیں عصمت عطا کر دے نے، توجہ کرنا ہے۔ اللہ پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں، بندہ اپنے گناہوں کو ایسے پاک ہو جایا کردا ہے، ایسے صاف ہو جایا کردا ہے۔ میرے آقا دا فرمان ہے کہ لوگو جویں اج ایدی ماں نے نو دنیا تے جنم دتا ہے،
ਤੁਸੀਂ ਸਮਝਦੇ ਆ ਇਹਦੀ ਨਮਾਜ਼ ਦੀ ਹਮੀਅਤ ਨੂੰ, ਗੁੱਸਾ ਨਾ ਕਰੇ, ਅਜੇ ਮੁਆਸ਼ਰਾ ਖੇ ਤਰੱਕੀ ਕਰੇ, ਖੇ ਮੁਆਸ਼ਰੇ ਦੀ ਸਲਾਹ ਹੋਵੇ। ਆਏ ਅੱਲਾ ਸਾਰੇ ਘਰਾਂ ਦੇ ਘਰ ਬੇਨਮਾਜ਼ ਨੇ, ਮੱਲਿਆਂ ਦੇ ਮੱਲੇ ਬੇਨਮਾਜ਼ ਨੇ, ਗਲੀਆਂ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਬੇਨਮਾਜ਼ ਨੇ, ਅਤੇ ਖਾਨਦਾਨਾਂ ਦੇ ਖਾਨਦਾਨ ਬੇਨਮਾਜ਼ ਨੇ। ਉਹ ਕੁਰਾਨ ਕਾਨਫਰੰਸ ਦਾ ਪੈਗਾਮ ਲੈ ਕੇ ਚਲੇ ਜਾਓ, ਉਹ ਨਮਾਜ਼ੀ ਬਣ ਜਾਓ, ਨਮਾਜ਼ੀ ਬਣ ਜਾਓ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਸਾਰਾ ਟੱਬਰ ਬੇਨਮਾਜ਼ਾਂ ਦਾ। ਔਰ ਲੋਕੋ, ਜਿੱਥੇ ਸਾਰੇ ਬੇਨਮਾਜ਼ ਹੋਵਣ, ਉੱਥੇ ਕਦੀ ਅੱਲਾਹ ਦੀ ਰਹਿਮਤ ਦਾ ਨਜ਼ੂਲ ਹੋ ਸਕਦਾ? ਮੈਂ ਤਾਂ ਜਿੱਥੇ ਤੱਕ ਮੁਸ਼ਾਹਿਦਾ ਕੀਤਾ ਹੈ, ਲੋਕ ਮੇਰੀਆਂ ਜੋ ਗੁਨਾਹਗਾਰ ਅੱਖਾਂ ਨੇ ਦੇਖਿਆ ਹੈ, ਜੋ ਮੇਰੀ ਰਿਸਰਚ ਅਤੇ ਮੇਰੀ ਤਹਿਕੀਕ ਹੈ, ਉਹ ਤੇਰੇ ਮੁਆਸ਼ਰੇ ਦੇ ਅੰਦਰ 98% ਲੋਕ ਬੇਨਮਾਜ਼ ਨੇ, 98%। ਤੁਸੀਂ ਕਹੋ ਕਿ ਉਹ ਕਿਵੇਂ? ਹਜ਼ਰਾਤ ਸੁਣੋ ਸੁਣੋ, 80% ਲੋਕ ਐਸੇ ਨੇ ਜਿਹੜੇ ਬਿਲਕੁਲ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਸੀਰਤ ਜਿਹਨੂੰ ਨਮਾਜ਼ ਦਾ ਪਤਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਬਿਲਕੁਲ ਨਮਾਜ਼ ਦਾ ਖਿਆਲ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਨਮਾਜ਼ ਕਿਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ। 80% ਲੋਕ ਐਸੇ ਨੇ ਜੋ ਬਿਲਕੁਲ ਨਮਾਜ਼ ਦੇ ਮੁਨਕਰ ਨੇ, ਜੋ ਬਿਲਕੁਲ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਹੀ ਨਹੀਂ। ਹਜ਼ਰਾਤ ਸੁਣੋ, 20% ਲੋਕ ਐਸੇ ਨੇ ਜੋ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੇ ਵਾਲੇ, ਔਰ ਉਹਨਾਂ 20% ਲੋਕਾਂ ਵਿੱਚੋਂ 18% ਲੋਕ ਐਸੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਨਮਾਜ਼ ਨਬਵੀ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਨਮਾਜ਼ ਸੁਨਨਾ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਨਹੀਂ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਨਮਾਜ਼ ਮੇਰੇ ਆਕਾ ਜੈਸੀ ਨਹੀਂ। ਲੋਕੋ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਨਮਾਜ਼ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਬਿਦਾਤ ਤੇ ਮਬਣੀ ਹੈ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਨਮਾਜ਼ ਖਰਾਫਾਤ ਤੇ ਮਬਣੀ ਹੈ, ਨਮਾਜ਼ ਨੂੰ ਨਮਾਜ਼ ਸਮਝ ਕੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦੇ, ਲੋਕੋ 18% ਲੋਕ ਹੈ ਨਮਾਜ਼ੀ ਨੇ, ਲੇਕਿਨ ਆਪਣੀ ਨਾਕਸ ਨਮਾਜ਼ ਦੇ ਬਾਵਜੂਦ, ਨਾਕਸ ਨਮਾਜ਼ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਉਹ ਬੇਨਮਾਜ਼ਾਂ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਨੇ। ਲੋਕੋ, ਸਿਰਫ 2% ਲੋਕ ਸਹੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ, ਸੁਨਨਾ ਦੇ ਮੁਤਾਬਿਕ, ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਹਦੀਸ ਦੇ ਮੁਤਾਬਿਕ, ਫਰਮਾਨ ਦੇ ਮੁਤਾਬਿਕ, ਆਰਡਰ ਦੇ ਮੁਤਾਬਿਕ, ਨਬੀ ਦੀ ਸੀਰਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ, ਨਬੀ ਦੀ ਆਦਾਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ 2% ਲੋਕ ਨਮਾਜ਼ ਸਹੀ ਅਦਾ ਕਰਨ ਵਾਲੇ ਨੇ। ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਇਨਸਾਫ਼ ਦੀ ਭੀਖ ਮੰਗਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਲੋਕ ਇਨਸਾਫ਼ ਨਾਲ ਜਵਾਬ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਤਰ ਇਨਸਾਫ਼ ਨਾਲ ਜਵਾਬ ਦੇ ਆ ਜੇ। ਜਿਸ ਮੁਆਸ਼ਰੇ ਦੇ ਅੰਦਰ 98% ਟੋਲਾ ਬੇਨਮਾਜ਼ਾਂ ਦਾ ਹੋਵੇ, ਕਿਆ ਉੱਥੇ ਅੱਲਾਹ ਦੀ ਰਹਿਮਤ ਨਾਜ਼ਲ ਹੋਏਗੀ? ਬੋਲੋ, ਅੱਲਾਹ ਨਮਾਜ਼ੀ ਬਣਾ ਦੇ, ਆਮੀਨ ਕਹਿ ਦਿਓ। ਅੱਲਾਹ ਨਮਾਜ਼ੀ ਬਣਾ ਦੇ, ਅੱਲਾਹ ਮੁਤਕੀ ਪਰਹੇਜ਼ਗਾਰ ਆਪਣੇ ਪਸੰਦੀਦਾ ਬੰਦੇ ਬਣਾ ਦੇ। ਇਮਾਮ ਅਲ ਅੰਬਿਆ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਤਕੱਲਮ ਫਰਮਾਇਆ, ਤਵੱਜੋ ਕਰਨਾ, ਸਿਲਸਿਲਾ ਸਹੀਆ ਦੀ ਸਹੀਆ ਦੀ ਸਤਜਵਾ ਨੇ ਸਹੀ ਸ਼ਰੀਫ ਅੰਦਰ ਵਾਇਤ ਮੌਜੂਦ ਹੈ, ਸਹੀ ਮੁਸਲਿਮ ਅਹਿਮਦ ਅੰਦਰ ਰਵਾਇਤ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਨੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਤਕੱਲਮ ਫਰਮਾਇਆ, ਹੁਬਿਬਾ ਇਲੈਯਾ ਮਿਨ ਦੁਨਿਆਕੁਮ ਸਲਾਸੁਨ ਅਤੀਬ ਵਨਿਸਾ ਵਜ عيلت قرة عيني في الصلاة توجہ ذرا میرے پاس رکھو فضیلت شیخ محترم جناب پروفیسر عتیق اللہ عمر صاحب حفظہ اللہ تبارک و تعالی تشریف لے آئے نے انشاءاللہ جو ہی اس سے جلوہ گر ہو جان گے میں اپنی بات نو بڑے جلدی نال کال کراں گا اور محترم قاری احمد حسن ساجے صاحب وہ بھی الحمدللہ تشریف لے آئے نے اطمینان نہ تشریف رکھو ہوشیار ہو کے بیدار ہو کے بیٹھو انشاءاللہ میری جماعت جید علماء کرام و خطبہ ایزان انشاءاللہ اپنے اپنی باری تے اپنے اپنے خیالات اظہار فرمان گے دعائیں بھی کرو اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے کچھ بات پلے بن کے لے جاؤ لوگوں سنو سنو معاشرے دی صلاح ہونی ہے نماز دی پابندی کر کے اگر معاشرے وچ نماز نہ ہوئے تے کدی معاشرہ ترقی کر سکدا بولو امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا ہے دنیا اندر زندگی گزارنے والو اس کائنات اندر تین چیزیں ایسی نے جنہ چیزاں میں محمد بڑا ہی پیار کرنا ہے آو لوگ توجہ کرنا میرے آقا دی پسندیدہ چیز ہے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو تین چیزیں ایسی نے تین چیزاں مالک کائنات نے میرے واسطے محبوب بنا چھوڑیاں انہاں تین چیزاں میں پیار کرنا تین چیزاں میں محبت کرنا ہے اور توجہ فرمانا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اطیب ونساء وجعلت قرۃ عینی فی الصلاۃ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے لوگو میں محمد نو خوشبو نال بڑا ہی پیار آقا نو خوشبو نال بولو ਖੁਸ਼ਬੂ ਨਾਲ ਅਤੇ ਬਦਬੂ ਕੋਲ ਮੇਰੇ ਆਕਾ ਨੂੰ ਨਫ਼ਰਤ ਸੀ ਬਦਬੂ ਕੋਲ ਕਹਿਣਾ ਦੇ ਤਾਜੇਦਾਰ ਨੂੰ
نفرت سی، ایمان نہ جواب دینا، یہ سگریٹ نوشی تو حکے دے کش لانے، یہ خوشبو ہے کہ بدبو ہے؟ بولو تو صحیح، کلمہ نبی دے پڑھے تو مردی اپنی کرے، محبت نہیں، اے پیار نہیں، لوگو سنو سنو، غصہ نہ کرے، جی میں تبصرے کرن دا عادی نہیں۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، لوگو میں خوشبو نال بڑا ہی پیار کرنا، میں خوشبو نال بڑی محبت کرنا۔ حضرات پیار نال بات کہنا چاہنا، خوشبو نال آقا پیار کیوں کر دیں؟ خوشبو نال محبت کی سوات میرے آقا فرمایا کر دیں۔ آقا آپ سراپے خوشبو سے، آقا آپ سراپے خوشبو، سبحان اللہ، اللہ کو اکبر کبیر۔ میں بڑی پیاری بات کرنے لگا، ذرا پیار نہ سننا، کہ لگ دے ستارے مینوں قطرے پسینے دے، لگ دے ستارے مینوں قطرے پسینے دے، مہک بازار جاندے مکے تے مدینے دے، کیڑی خوشبو دا کمال ویکھیا، جیہو جے آمنا دا لال ویکھیا، کسے دا نہ حسن و جمال، میرا ایمان میری جماعت عقیدہ کہ کسے دا نہ حسن و جمال ویکھیا، جیہو جے آمنہ دا لال ویکھیا۔ میرے آقا دا فرمان، لوگوں میں خوشبو نال پیار کرنا۔ اور سنو، حبیب کبریا علیہ الصلوۃ والسلام فرمان دے نے، لوگوں میں محمد عورتاں دی ذات نال بڑا پیار ہے۔ مقصد کی ہے لوگوں؟ وجہ کی تھی، علت کی ہے؟ بات مختصر کرا، میرے آقا دی آمد تو پہلے عورتوں نال ظلم ہوندا، سیاتیاں ہوندیاں، لوگ عورتوں دے حقوق دے ڈاکے ڈالنے والے، عورتوں نو وراثت کول محروم کر دینے والے، عورتوں نو جائیداد کول محروم کر دینے والے۔ لوگ میرے آقا تو پہلے عورتوں نال ڈنگراں والا سلوک ہوندا، جانوراں جیسا سلوک ہوندا، حیواناں والا سلوک کیتا جاندا۔ میرے آقا دی آمد تو پہلے لوگوں معاشرے دے عورت دی کوئی حیثیت نہیں، عورت دی کوئی عزت نہیں، عورت دا کوئی مقام نہیں۔ بالخصوص میرے آقا دی آمد تو پہلے لوگ بچیاں نو زندہ نو دفن کرنے والے، بچیاں تے مٹی پا دینے والے، بچیاں نو قتل کرنے والے، بچیاں کول نفرت کرنے والے۔ میرے محبوب پیغمبر دا فرمان ہے، لوگو عورتاں کول نفرت کرنے والو، عورتاں تے زیادتی کرنے والو، عورتاں دے حقوق نو پامال کرنے والو، بالخصوص بچیاں کول نفرت کرنے والو، بچیاں نو قتل کرنے والو، بچیاں تے مٹی پا دینے والو، میں محمد رسول اللہ نو عورت دی ذات نال بڑا ہی پیار ہے۔ سبحان اللہ، نبی نے محبت کا اظہار کر کے بیٹی کی عزت نے بلند کیتا ہے، عورت کے مقام نے بلند کیتا ہے، عورت کے شان نے بلند کیتا ہے، لوگ عورت کی رفت بلندی نے مقام بلند کیتا۔ حضرات سنو سنو، میں بات جڑی پیار والی کرنا چاہنا، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں، وجعلت قرۃ عینی فی الصلاۃ، دنیا در زندگی گزارنے والو نماز نو مالک کائنات نے میری اکاں دی ٹھنڈک بنا چھڑیا ہے۔ میں نماز پڑھنا سکون ملدا ہے، میں نماز پڑھنا مینوں چاہت ملدی، راحت ملدی، عزت ملدی، برکت ملدی۔ لوگوں سید ابو داؤد دی روایت ہے، پیارے بلال رضی اللہ تعالی عنہ ارضا بیان کردے نے، میرے محبوب مدنی کریم جد بھی پریشان ہوندے، میرے آقا نوں کسے دکھ دا سامنا کرنا پیدا آیا کردا، میرے آقا فرمایا کردے سن، یا بلال اقیم الصلاۃ ارحنا بها، یا بلال اقیم الصلاۃ ارحنا بها، میرے بلال اٹھ اٹھ نماز پڑھاں گے، اٹھ بلال نماز پڑھ۔ نماز دی پابندی دی وجہ تو، نماز دی ادائیگی دی وجہ تو اللہ سانو سکون عطا فرما دے گے۔ وہ بات سمجھ آ گئی ہوئے گی کہ نماز پڑھنا سکون دا باعث ہے، نماز دی پابندی اطمینان دا باعث ہے، نماز دی پابندی برکت دا باعث ہے۔ چھٹی نہ کریا کر، سستی نہ کریا کر، حضرات کہلی دا مظاہرہ نہ کریا کر، پابند بندا نماز دی پکا بندا۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ تجبات ملک کائنات نے اپنا پقیدہ کلام نازل فرمایا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب،
ایمان والو ماشاءاللہ مرحبا. قاری احمد حسن ساجد صاحب تشریف لے آئے نے, پروفیسر حضرت علامہ عتیق العمر صاحب تشریف گھن آئے نے, لیکن حضرات انہاں دی واری ادو آئے گی جدو میں جان چھڈا گا. بڑا میں انتظار کیتا, مرضی رہے میں جان چھڈنی انشاءاللہ, بڑا میں انتظار کیتا. ہاں جی ذرا تسی تیار نال بیٹھو, انشاءاللہ گلا میں تھوڑے کچھ کم دیے کرن لگا. اللہ اکبر کبیرہ, مالک کائنات دا قران کے لوگو, اگر چین ملے گا, اطمینان ملے گا, سکون ملے گا تو اللہ دے ذکر نال بولو اللہ دے, اب بولو اے بولو اللہ دے, اللہ دا ذکر کرو سکون ہے, اللہ دا ذکر کرو رحمت ہے, اللہ دا ذکر کریا کرو اصلاح ہوئے گی, اللہ دا ذکر کریا کرو چین ملے گا. سوال پیدا ہویا اللہ تیرا ذکر کی چیز ہے؟ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے دی اللہ نے قرآن نازل فرمایا. او ذرا قرآن کانفرنس سننے والا قرآن بھی سنو. مالک کائنات دا قرآن, بسم اللہ الرحمن الرحیم, اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ وَاللَّهُ يَعْلَمُ مَا تَصْنَعُونَ. اس آیت مقدسہ دے اندر مالک کائنات نے نماز تے قرآن دے کٹھیاں تذکرہ فرمایا. بات مختصر تے شارٹ کر, اللہ دا قرآن ہے کہ لوگو, نماز وی اللہ دا ذکر تے بولو قرآن وی, بولو قرآن وی, بولو قرآن وی, قرآن کانفرنس سننے والو قرآن وی اللہ دا ذکر ہے, بولو قرآن وی, قرآن نال پیار ہے ماشاء اللہ. ہاتھ کھڑے کرو جنہاں جنہاں قرآن پاک دا ترجمہ یاد ہے. اوئے اللہ, اوئے اللہ, اے میرے اللہ, یہ کیا بن گیا؟ ڈائجسٹ پڑھن واسطے ٹائم ہے, ناول پڑھن واسطے ٹائم ہے, گندے گندے میگزین پڑھن واسطے ٹائم ہے, ساری ساری رات انہاں فلماں تے سٹوریاں واسطے ٹائم ہے. غصہ نہ کرنا, پیکج لگا کے لوگ ساری ساری رات کناں وچ ہینڈ فری لے کے بک بک کرنا ہوئے تے ٹائم موجود ہے. کلمہ نبی دا پڑھنے والا ٹائم نہیں ملیا, اللہ دے قرآن واسطے ٹائم کوئی نہیں, رب دی نماز واسطے ٹائم کوئی نہیں. میں کہنا تے رب دی عصمت نو گواہ بنا کے کہنا چاہنا, لوگو جڑی قوم نماز کولو دور ہو جائے, قرآن کولو دور ہو جائے, او قوم کدی عزت دی زندگی پا سکدی؟ میں شروع چ گل کر کے آیا, سوچنا, غلط سنگت وفا نہیں دیندی, بے حیائی حیا نہیں دیندی, قصور ہندے نے ضرور لوگو, ایویں تے قدرت صدا نہیں دیندی. اللہ اپنے صلح کرن دی توفیق عطا فرمائے, اللہ سانو کمزوریاں اور اللہ سانو گناہ وکلو پاک کر دے, اللہ زندگی شان والی دے دے, موت اللہ ایمان والی نصیب فرما دے. باقی پھر کدی سی اقول کو لہذا, واخر دعوانا الحمدللہ رب العالمین.